محشر وچ سجا تے آسن۔ حضور رحمت دا تاج سر تے، جݙاں حشر وچ سجا تے آسن، ول میݙا ایمان کریم رب توں تمام امت چھڑا تے آسن۔ میݙا ایمان، میݙا ایمان کریم رب توں تمام امت چھڑا تے آسن۔ میݙا ایمان۔ سبحان اللہ۔ میݙا ایمان کریم رب توں تمام امت چھڑا تے آسن۔ علامہ صاحب، علامہ صاحب، میں پنجابی وی نال ٹچ کر دیاں، پنجابی وی نال ٹچ کر دیاں۔ چودھریاں دی محفل ہے، چودھری غلام مصطفیٰ مرحوم دی ایصال ثواب دی محفل ہے۔ سید ناصر چشتی ٻولے، جنتاں چ سوہݨے نظام ہوݨ گے، ہوݨ گے یا ہوݨ گے یا ہوݨ ہوݨ گے۔ ابو بکر جیہے ذیشان ہوݨ گے، عمر، علی تے عثمان ہوݨ گے، حسن حسین جیہے جوان ہوݨ گے، شاعر رسول حسان ہوݨ گے، حبشی بلال سلیمان ہوݨ گے، نیک نیک سارے صاحبان ہوݨ گے، داتا صاحب شاہ جیلان ہوݨ گے، بابا صاحب باہو سلطان ہوݨ گے، غازی ممتاز پیارے بابا جان ہوݨ گے، غازی ممتاز پیارے بابا جان ہوݨ گے۔ یاد کیتا جنہاں قرآن ہوݨ گے، یاد کیتا جنہاں قرآن ہوݨ گے، ہوݨ گے خطیب نعت خوان ہوݨ گے، ہوݨ گے ادیب نعت خوان ہوݨ گے، ناصر یکجا تمام ہوݨ گے، او جیڑھے جیڑھے نبی دے غلام۔ کیا بات، کیا بات۔ جنتاں نوں جاوے گی سواری آپ دی۔ جنتاں نوں جاوے گی سواری آپ دی۔ جنتاں نوں جاوے گی سواری آپ دی۔ بیٹا، تار چھوڑے، بیٹا، تار چھوڑے۔ جنتاں نوں جاوے گی سواری آپ دی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اڳے اڳے حضرت بلال ہوݨ گے، اڳے اڳے حضرت بلال ہوݨ گے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سائیاں فرمایا نہیں کہ جنت بلال توں جاݨا پہلے۔ بلال توں سب پہلے جنت جاݨا سوہݨیا، میں ساریاں کولوں پہلے۔ میں جیڑھی سواری تے میں ٻیٹھا ہاں، او تیرے ہتھ وچ آئی۔ تو جنتاں نوں جاوے گی سواری آپ دی۔ اڳے اڳے حضرت بلال ہوݨ گے، اڳے اڳے، اڳے اڳے سیدنا بلال ہوݨ گے۔ ہاں، میں پھر سرائیکی کلام آ ڳیا۔ سبحان اللہ۔ سانوں you turn لینا بڑا مشکل ہوندا ہے، بڑا مشکل ہوندا ہے۔ سانوں بڑا مشکل ہوندا you turn لینا۔ تے توجہ کرنا، جیڑھی گل میں کرݨ لڳا، میں سرائیکی وچ شاعر کہندا ہے، شاعر کہندا ہے، ہاں، اتھ اتھ وی خوشحال ہوسی، ہوسی۔ اتھ اتھ وی خوشحال ہوسی، ہوسی۔ اتھ اتھ وی خوشحال ہوسی، نہ کہیں طرح دی مونجھ ملال ہوسی۔ ورگے نال۔ سبحان اللہ۔ صدیق اکبر دے نال ہوندے، عمل دے پرچے تیار تھیسن، کیا راہسن، پار تھیسن۔ صدیق اکبر دے نال ہوسن، میلاد جیڑھے مناندے ہوسن۔ صدیق اکبر دے نال ہوسن، میلاد جیڑھے مناندے ہوسن۔ صدیق اکبر دے نال ہوسن، میلاد جیڑھے مناندے ہوسن۔ پھر میں پنجابی لا، پھر میں پنجابی لا۔